بنرنگاف حمید من وشات وارندا به دیپلماسیت دخلك كانوا يدش برنامه به دیپلماسی بپرسین بوچی تا ایروجه سنگ و دنگ و گوتنا عشیرت بسر گلک بوارن دی کتیش وان بواران بریارن بلندو سیاست جی گل مبر به دیپلماسیت دبیجم تو پسیارش کیش آلی سیاسی بکی دبیشتا ملت و برجواندیم بلندن ملتی اللي پیشیا هر تشتینا لجاره اوش نوتو ایکی واره وان آلیان چند آفکریه بن رهن عشیرته و جهوی خوش کرینه و عشیرته بسایا و خزمتا وان آلیان بو کری چند گشه کریه و چند رهن خواه بلاف کرینه و چند بویا بالا دست کوکا خدا وان آلیان هول دای عشیرته بو برجواندین خوب کار بینن لی در انجام فکر عشیرته و دنگی و هیزاوی و برجواندین سرنوی سر گلک تشتین دین گرن کتیه و بلکو گلک جاران بی عشیرته و سرنوی کارن گرن جی نهاتینا کرن اری بوچ هش پیکات سرکی الناف جباكا كل بيكوتا عشيرتيه هر حزب كلنا كبر نشارة كو خنزيكي بون بيكوتا عشوائي بكبر دنگو دسقبا بينه طيبت يا كتا بروسا كي ديمقراطية بتلسر وكوي هرم كردستان العراقي اف حزب نشارن خنزيكي بون عشرة بكنا داكو دنگو دسقبا بينه بدوي يعني اف حزب عند بيجن حزب السياسي جواكا كردي بيش بخمش نقونا كم مدرن يعني لی بدینا من حزب سیاسی پروژه کی وصلین اکوج وقت کردی برای چند ابنه چون که اوجد مفادارنش اجبونا عشیرات و اجبونا مجتمعا بیجین جواکا اهلی و کردستانی بله الجواکا مدینه احتمال تزانی سر اساس برجواندیت تدعوا کردن جواکا اهلی سر اساس خدماتی و کساتی و مرواتی تدعوا کردن اجبر به چند یاش مبان حزبا برای پتر یعنی چاویانی دنگدانه و کرسی و کادی چند دنگاین و کادی چهارشن خلکی پالدم شن دنگدانی و گانانگاری جواک کردی جا سر آس سیاسی نهاتی نکردن که هم بیجی و که جواک که مدنی یه اکتیو و فعال درست بده جواک مدنی جیه که هم بیجن رخراوت مدنی نه اوجی گرداینا بحزب دستلاوا برش بجورنده دوری خواه داناگن که بنا بدیل بو هم بیجن جواکت اهلی اف انتماعات اللاوكي ام بيشتي عشرتي بنا مالوال تاثير سروي فكره هزرنا تويتي تكرن طيبتي ام بيجين كو حزبنا برابطر حزبنا توينا خواطه بنا توي كري بدبيه اشقناغا يعني عشرات جاليه وبان ام بيجين انتماعات اللاوكي بشنا انتماعات الاجتماعيه نتوي بشكل بدي اصلا بنترك لا ليغايا هفركي والشراني خا عشيرايا یا لیبابوی بیجت عشیره من سر همی عشیره ایدی هر عشیره که پیجی خواه چو لیکر کو عشیر اوی جه مزن بگرتو گلک جهب ناو عشیرتی بین ناف کرن و پسیاره هر گرنگ ببید تشکی چو لیکر دکتر فیتر پارزر خودان مارکت برپرس ناو عشیرت بناو خواه بکن چو لیکر سران بیج السرشاشة تلفزيون بيجت هلا از فلان عشيرم چو لیکر کو دست عشيره و کوچک عشيرته دست نشان کرنا بر بجيرو هنده کار بدستان دهبت چو لیکر کو کابرای خونی خواز و روشنبیر بدد ناس کرنو هیگلاوی بتو مارکساوی بتو و الفلان دمی ناوی عشيرت بناوی خواب بکد وين تزانن دهل بجارتنان دا كابرا هنا دنگي دنا بر بجيري عشيرتا خو حسكي بلا حزباويجي نبد وين تزانن جارنا نخوشي ودرشيتنا برا عشيرتا دل سر بر بجارا و دانانا بر پرسان پیداد بن اري بوچ بديتنا من بتريا هندك لاين پارتيين سياسيين داس حالات دار و چند بکارتینش بوب دست و اینانا هم تنه بوی روژه یا که هم بیجین هل بجارتنه هم بوب دست و اینانا دنگا و از وی ایکیج پراستی یعنی وکید بیجین شرمزارد کم و از الهمبروی دشت راوستم اش بر چندین اگرا ایکی شوانا بجاندنا روح عشیر گریه رامانا و ایکتت شروع قانونی و قانون و همی دزگهن حکومت و دولت همی برفسس بونه و لوازبونه بچن بو نمونه رول دادوار گشتی هر برف نمانه بچیتن پتریا جارا دادوار
او شیان جارا او سر بخویا جارا نینه چونکو کف نجر کاریگری هنده کنکنه و ریسپی و ماقیلت عشیرته تبارگرتنا بریاره دا گلک جارا و صلحت عشیرته چید بن کو انجام دا مافتن خارن و پتریا جارا جر مافجنه ده سرداگرتنا ملک گشتی کو ام الدهو که رونی و زیقی به چندید بینین بیکو دادواره گشتی ویرید پاک بیتش اوه همیش چه بویا اش وجاندنا بجیم پیکات عشیرته اوانو که تیتا کرن جاره کادی تا که کسی ناهلیتن کساتیاوی خسر آوا ببیتن نه چاره بندو داون عشیرته ده پی به هنه گره دانوکی جاره و ده هدی بلا بیجین برف کولاتیه جبد بتن نوکه وقت جاره کادی انتماعاتا که کسی برف عشیرتیه و تدبیم رامانج اوه نتوبون گلک لاواز بیتن و ام حال حاضر دا اباد بجنه لحظه دیرو که ام تداجین ما گلک پیوستیا پویه که هی که ام برف نتوبونه ببش ناظم الزهاوی وزیرێکی کوردە و نیەت حکومەتە بریتانیا دا وەکی هاتیە دەستنیشانکردن کەسێ نەگوتی تو چ قەومیەتی یان چ عەشیرەت لەیا گرنگ جامێری خوددان شیانە و هەو سەلیم دەستەبرایەکی منێ خەلکێ دەشتا دووبانەیە جامێری خۆ بۆ جڤاتە باژێڕوانیەکە نەڕویژێ بربژێر کرد بۆ ئەندامێ وێ باژێڕوانیە و کەسێ نەگوتی توشکی یان چ عەشیرەتی گرنگ بکێر شۆلێ خۆتێت الدفمة مهم عشير وسرن عشير التشتبن تو شهرزابي ين شهرزابي نعرشا كمزنا بوچ عاليم پیوندی در حضرت هنده نکریه کو ملت السر بنیات عشیرته و پشتوانیا عشیرته نائب پیش ببرن بدیتنا و کنگی عالیم پیوندی دار ایدی دیشن کاری بی عشیرته بکن پارتین مین کردی پشتی سرهلدانه دیسان دوباره الجهويري كو بابت عشيرتي نكو بتمراندن وكو ايكش راجزت جواكي كردي ليه بيش كفتن هيك بخواه ببينين دبري خدا ديسان پنابرن بو هز عشيرتي بو تهوركيت خوندا بتهتاي بيجي تهلبجاردن هاندا سال بسال ابرسه هني زيختر ليتن يعني تافي دماي كي اگر الباش البيرامه بيتن تاي بيجي بشتي قناغا يا شر نفخو جبوره هزا یا حزبی یان جی پارتی می سیاسی بشتن پتر بگه خود ناف عشیرت دا حزب خیتن گلک هزت دن هاتن درس کرن یعنی گلک کساتیت لوکال دیسان کرنا آقا و کرنا عشیرت یان جی هزا کادی بود درس کرن اوجی کوبره کوچکاوی آوادان بکتن مخابن چند تو به هفته یعنی بو دماهی که هل بجاتن دبره خدای او هندک بیاوه دیشو خواه دیتن یعنی دماهی که وطره هفرکی اخسته چارچوف عشیرت هنده دیسان دا تو بشه پتر رکمانیا لانکی دیتر بکه و بونو منن ها الگلک پوستت رده برنه دا یعنی حکومت دا دبره خدای پاروه کرینه یعنی امت دوکه که دا جین رنگ او پوستت پاروه کرینه هر کسی که زانیتن اگر بونو من پارزگر اشکش عشیرت بیت کواتا دا بیتن سرو که انجمنی عشیرت اکادی بیتن رنگ که دی برسی ولی ده کو پارتیان کردستان شکستن اینا اتریده برنکا سردمانه خلکی یعنی ات آواکرنا سیستمه که یه ریده برنه ات ویو علاتی ده کو پناه یعنی خوش کو هز عشیرتی دیر بخیده و دبر خدای برو واجی الجهه بری کو او تازه کرنه تداب کتن او نی خاص کرنه تداب کته و دبر خدای هز عشیرتی بالادز بو ادوان پارتی تنه دو گلک حزبان جداد به حتی هزا و عشیرتی تدان افضل زاله گل جرا او کارت کرنه سر بریارت کتن کنه بریاره و حزب دید چرا هدایت خاره کیش که دا باشه کیش که دا نباشه به دیپلماسیت ده بجمع عالیم پیوندی دار بلا ما بستاوه میکاویلیت جبت والغایه تبرر الوسیله بد لب کار اینانه همان چکی ده شرم بردوام ده تالی ده به سود بد والهل بجارتنن اوه داویه هندک نشانن اوه یکی دیار بونجی از بجم حال حاضر در انجام اوه خوانزی کرنش عشیرتت بد تنه سرن عشیرت مفادار بن لی خلق عادی تنه بو هیامکه دب انجامان گرم بن یان صار بن لی تالی اگر راست ما دوزکا نتوایی البرا ایدی دوید ام هر تشتی و عشیرت جی تبا بخنت خزمتا دوزا ملتی و نتوایی ده نکبر و واجی و خوده اتگلوه